عسلامة مرحبا بكم على قناتي أغيك فغمون بسنة شنو أحوالكم؟ أنا رجعت لكم بغوسيت بنينة قد ما نقولكم بنينة وشوية الجاتو بالشوكولاتة وسبيكولوس ان جاتو ultra fondant en bouche avec une crème au spéculoos كان أول مرة تفرجوا في قناتي اكتيفي الجرس على خاطر ديما فما البنة والجديد. Et bien sûr, نستنى برشا تشجيع على قد الجيم على قد البارتاج الهوني وفي الانستغرام زيدا شيوة دو سنة. شنو فيه الجاتو البنين العجيب هذايا؟ تبعوني تو سويت المقادير والطريقة. يلا نتعديو المقادير. اول حاجه الهوني باش نستحقوا 5 عظمات، دونك العظمات نتاعنا 5 كو à température ambiante بدرجة حرارة الغرفة. سي امبورطون جامي تستعملوا عظم يكون بارد. الهوني باش نستحقوا 240 غرام دو فارين، 240 غرام فرينة. مانيش باش نستحقوا الخميره اللي باش يسالوني على الخميره من بعد. الهوني باش نستحقوا الزبده الهوني خذيت 225 غرام دو بور، 225 غرام زبده. باش نستحقوا دو سكر سمول دونك اللي هو السكر العادي. الهوني عندي 100 غرام سكر عادي، 100 غرام دو سكر سمول. باش نستحقوا الهوني دو شوكولا نوار باتيسيي اللي هوني خذيت 300 غرام دو شوكولا نوار باتيسيي. Bien sûr, il ne le chocolat noir, il peut le remplacer avec du chocolat au lait ou vous pouvez bien sûr mettre du chocolat au lait plus du chocolat au noir, comme vous voulez. La cuisine, c'est comme on aime, donc faites-vous plaisir. 300 grammes chocolat كحلة والهوني باش ناخذوا قرصة ملح. La petite astuce du jour باش نزيدوا شوية سبيكولوس، دونك باش نحط الهوني à peu près مقارب مغرفتين صغار سبيكولوس. وسي لا بات دو سبيكولوس كيما تحبوا، اختيارية برشا خاطر باش نعملوا بها التوبينغ. يلا نتعداو tout de suite البريباراسيون. والبريباراسيون ماناش باش نستحقوا باش نخرجوا فيها لا غروس بيبيت باش نعملوا برشا معون، باش ناخذوا جوست صفه هذه بركه ومعاها bien sûr le bon fouet un peu à la main et le tour est joué. يلا نتعداو tout de suite préparation. Première étape avant de passer au fouet باش نحط اول حاجه الزبده نتاعي ولا mince j'ai oublié un autre bout. ما يحبش يجي on va y arriver. Voilà. باش نحطهم au micro tout de suite يعملوا un bon tour histoire de faire fondre le chocolat. يلا بينا. next باش نحطوا توا العظيمات وباش نضيفوا لهم le sucre. tac. On va tout mélanger à l'aide du fouet à la main. On va pas blanchir le mélange, on n'a pas besoin qu'il double de volume, on a juste besoin de bien mousser. Donc خلطوا شوية pendant une vingtaine de secondes à peu près. C'est bon, on a bien moussé le mélange. On va rajouter la farine et ma farine elle est bien tamisée. Hop. كملوا نخلطوا مليح. باش نزيدوا par la même occasion une petite pincée de sel. Hop. Et on y va. Voilà, jusqu'à ce que le mélange soit bien lisse. Allez hop, ça c'est prêt. On va incorporer maintenant le chocolat. Juste avant, on va bien mélanger chocolat terne avec le beurre, histoire de bien incorporer chocolat au zebda. Et entre-temps, on va rajouter la fameuse pâte de spéculoos. Une cuillère. Et une deuxième, tant que le mélange est encore chaud. Voilà. Et hop, et on continue. On mélange bien. C'est la ramelaya et on va tout incorporer maintenant. Hop, un autre mélange précédent. Allez, c'est bon, le mélange il est prêt. Il ne faut surtout pas incorporer le chocolat très chaud à la préparation précédente. L'idéal, il compte température 30 à 35 degrés à peu près. Donc voilà, donc le mélange de chocolat ou zebda, les préparations précédentes. Comme les température بين 30 و 35 درجة. ما لازموش يكون سخون، لازم يكون بسم الله bien tiède. Regardez-moi ça, bien gourmand. Hop, ou tawa, باش نخلطوا très doucement, بشوية pour éviter
d'incorporer de l'air à la préparation. Donc on va mélanger doucement pour ne pas incorporer trop de bulles d'air dans la préparation. بالسياسة بشوية بشوية باش ما ندخلوش برشا هواء في البريباراسيون نتاعنا. هوب دونك هذايا خلطوها شوية et c'est bon البريباراسيون نتاعنا حضرت. Hop, dernière ligne droite, la cuisson. هوني باش تحطوا المول نتاعكم. J'ai pris un moule 22 cm فيه 20 cm القطر نتاعو. نحطوا في وسطو الشميزي avec du papier cuisson في الفond نتاعو et sur les côtés. دور عليه le papier cuisson ورقة taille et puis on va placer la préparation, on va la disposer hop dedans. Et voilà, on a bien disposé la préparation dans un moule, 22 cm pour le diamètre du moule, 22 cm القطر نتاع المول نتاعنا. باش ندخلوه للفور توا فور يسخون 165 درجة وباش ندخلوه مدة 24 دقيقة فقط باش يقعد من داخل très très moelleux fondant ou les extrémités نتاعو يكونوا طايبين. Donc on va l'enfourner à 165 degrés pendant 24 minutes top chrono. Yalla. Allez, dernière ligne droite, la déco. On va avoir besoin de 200 g de mascarpone et de 10 centilitres d'une crème liquide entière. Donc, ناخذ 10 centilitres crème fraîche سائلة تكون كاملة داكور دسمة وباش ناخذ معاها 200 غرام ماسكاربون. تنجموا تعوضوه بيان سور بالفريدو يجي ياسر بنيزة كيف كيف وارخص من الماسكاربون. يلا اول حاجه لازم البول نتاعنا يكون بارد. البول نتاعي بردته مليح مليح مليح. الفو زيد كيف كيف راهو حطيتهم في الكونجيلاتور الزوز باش تطلع الكريم ليكيد نتاعنا اون شانتيي. لا اون اوبليغاسيون انه يكون البول والستونسيل نتاعكم بارد pour bien fouetter la crème. Donc d'accord, نتعديو tout de suite première étape, fouetter la crème entière نتاعنا en chantilly. Allez, première étape, on va commencer par fouetter les crèmes liquides. Donc نحطوها في البول et hop نبداو بشويه بشويه et on incorpore de l'air تطلع en chantilly. الكريم تاعي بدات تاخد توا باش نضيف الماسكاربون. فوالا دونك اون راجوت الماسكاربون نتاعنا ونخلطو بالبيض. الوغ باش نحليو الكريم نتاعنا باش نحليوها باللوتوس دونك البات نتاع سبيكولوس. نجمو نضيفوها كوم حطينا شويه سبيكولوس نحنا في الجاتو باش يعمل لو رابيل في الكريم والبنه ما نحكيكمش ياسر ياسر بنه. دونك اون فا راجوتي البات نتاع سبيكولوس للشانتيي نتاعنا ماسكاربون. نجوت لهوني اون كويير ا سوب هوب نركض. يلا بينا اي سي ريبارتي. الكريم نتاعنا حضرت باش نقويلها شويه بركه الكونسيستونس نتاعها تكون باهيه. Alors on place tout dans une pochette douille comme ceci. خذيت الدوي هذايا انا et on va décorer الجاتو نتاعنا اللي حضر واللي جي ديمولي. جي ليسي refroidir complètement قبل ما زينتو راهو. Donc hop et hop on y va. On va faire comme ceci. Donc et on continue حتى لين نزينو كامل. Voilà, comme ça. Allez, كمل نزينو ونرجع لكم. Allez, préparation نتاعنا حضرت كملت زينتها comme ceci وباش نحطو لها توا من فوق شويه سبيكولوس. خديت لهوني سبيكولوس نتاعي شويه مرحي اي باش نزين بيه كم فوالا كم ceci معناها la petite fleur نتاعنا. Voilà, histoire d'avoir un beau rendu ou un petit peu de croquant sur la crème. ديما يزيد يبان. نجمو هوني نحطو كعبة النوا والا نوازات والا ليسي كم سا. سي trop trop bon.
فوالا والجاتو نتاعنا احضر. الجاتو متاعنا حذر ما نحكي لكمش على البنة، وقد ما باش نقول لكم بنين راهو بنين وما كمش باش تصدقوني، لازم تجربوه وتتبنوا معايا. بيان سور ننصحكم تسربيوه ا تمبيراتور امبيونت، هو طيب تزينوه بالكريمه وتقدموه ديريكتومون. كان دخلتوه للفريجيدير تخرجوه ربع ساعه قبل باش يرجعك الكوتي موالو نتاعو وتستمتعوا به. ان شاء الله تكون عجبتكم الغوسيت، نستنى برشا تشجيع بالجيم وبالبارتاج الهوني، وعلى الانستغرام زيدا شيوات دو تانا، وما تنساوش مع شيوات تفنن وتفنن، ومع اللي غورمي عيش احلى الاوقات.